بلوچ یکجہتی کمیٹی کا بننا اور آج ایک طاقت کی شکل میں ابھرنا، گو کہ ہم ایک حادثہ لکھ سکتے ہیں، مگر حقیقت میں ایک حادثہ نہیں۔ یہ ان تمام قربانیوں اور نظریاتی جدوجہد کا نتیجہ ہے جو پچھلے 70 سالوں سے ہمارے سرزمین میں خون کی آبیاری میں چلتے رہے ہیں۔ اس تحریک کی مضبوطی ان تمام قربانیوں کی بدولت ہے، جنہیں نہ ہماری لکھنے کی گنجائش ہے، نہ ہماری گننے کی گنجائش ہے۔ 2020 میں کیچ کے شہر ڈنک میں، تربت کے شہر ڈنک میں برمش نامی ایک بچی کی والدہ کو جب ڈیتھ اسکواڈ کے عناصر کی جانب سے شہید کیا جاتا ہے، اس وقت ملک بھر میں بلوچ سرزمین پہ ایک غم و غصہ پایا جاتا ہے۔ اس غم و غصے کو ظاہر کرنے کے لیے بلوچ یکجہتی کمیٹی اس وقت برمش یکجہتی کمیٹی کے نام سے ابھرتی ہے۔ برمش یکجہتی کمیٹی ریاستی مظالم کے خلاف مسلسل جدوجہد کرتی رہتی ہے۔ برمش کے واقعے کے بعد کیچ میں ہی ایک دوسرا واقعہ پیش آتا ہے، جہاں کلثوم کو ڈیتھ اسکواڈ کے عناصر اس کے بچوں کے سامنے ذبح کر دیتے ہیں، جس کے خلاف برمش یکجہتی کمیٹی جس کے خلاف برمش یکجہتی کمیٹی پورے صوبے میں ڈیتھ اسکواڈ کے خلاف ایک منظم کیمپین چلاتی ہے، جس میں ان تمام بھیڑیوں کو بے نقاب کیا جاتا ہے اور ان ڈیتھ اسکواڈ کو، جن کو بلوچ دشمن کہہ کر پکارا جاتا ہے، واضح کیا جاتا ہے کہ وہ بلوچ دشمن نہیں، ریاستی عناصر ہیں۔ وہ بلوچ دشمن نہیں، بلکہ ریاستی عناصر ہیں۔ وہ بلوچ نسل کشی کی پالیسیوں کا حصہ ہیں۔ برمش یکجہتی کمیٹی بلوچ یکجہتی کمیٹی کے نام تب حاصل کرتی ہے، جب کینیڈا میں بانک کریمہ، کینیڈا میں ہماری سیاسی لیڈر بانک کریمہ کا جب قتل کیا جاتا ہے، اس کے خلاف بلوچ یکجہتی کمیٹی ایک سیاسی قوت کی طرح ابھرتی ہے، جہاں ریاستی عناصر مکمل طور پر اپنے بوکھلاہٹ کو اظہار کرنے کے لیے تھریٹس تک آ جاتے ہیں۔ بہت سارے خواتین کے گھروں پہ چھاپے لگتے ہیں۔ بانک کریمہ کی میت کو ایک کرفیو کی حالت میں تدفین کیا جاتا ہے، جنازے کی اجازت نہیں دی جاتی۔ یہ تمام کہانیاں، یہ تمام پہلو قصے کے یہی ظاہر کرتے ہیں کہ بانک کریمہ کے قتل میں کون ملوث تھا۔ ایئرپورٹ سے لے کر تمپ تک کرفیو نافذ کرنے والے جو ادارے جس خوف کا سامنا کر رہے ہوتے ہیں، وہ خوف یہی ظاہر کر رہی ہوتی ہے کہ وہ بلوچ کو خاموش دیکھنا چاہتے ہیں۔ اس کے بعد بالاچ کے واقعے اور اس تحریک پہ تھوڑی سی نظر ثانی کرتے ہیں۔ تربت ءِ شہر ٹی 23 نومبر 2023 ٹی چار نوجوان شہید کننگک بٹنگک اور ہندا پاننگک کہ دا سی ٹی ڈی نا مقابلہ ٹی شہید کننگانو۔ اینو دا مجمع گواہ ءِ، ہرا وخت دنو خبر اس بریک کہ سی ٹی ڈی کارروائی اس کرینے اور اوڑے شہید مسنے تو ننا ذہن فوراً پائک اوکہ لاپتہ افراد مسنو و جبری گمشدہ کروکو مالو آن بتم مسنو۔ اسپتال ٹی لاش آتے ہُررہ تو ہیت آک پک مریرہ۔ ہندا لاش تیٹی اسہ لاش بالاچ مولا بخش۔ بلوچ نا مریک، ہرادے 20 دے مالو لاپتہ کروک مریرہ۔ بالاچ نا خاندان اسہ ہمت اس کیک۔ بالاچ نا خاندان چاہک کہ بالاچ واپس زندہ بروف کنکے، لیکن او پارہ کہ بالاچ آن بارنگا ہمو کل بندی تے آجوئی ملے، ہرا دا ریاست نا قید آتیٹی بند ءُ، ہراتا کاٹم آ سی ٹی ڈی و دا وڑ انگا ادارہ غاک موت آن بسلوکو۔ او بندغ آتے زندہ کننگ کے دا لاش ءِ جنگ کروئی تمو اور او لاش ءِ تیرہ شہید فدا چوک آ تخرہ۔ ہموکان دا تحریک شروع مریک۔ دا تحریک ٹی تربت نا بلوچ یکجہتی کمیٹی علاوہ ہر وڑ ئنا بندغ آک دادے دا سپورٹ کیرہ، چاہے تینا اراک اوفتے کہ ملوکو، چاہے اوتا جنداک موجود ءُ، او کیمپ ءِ منظم انداز اٹ چلیفرہ۔ 13 دے تربت ٹی بالاچ نا میت و اوار 7 دے احتجاج چلیک و 6 دے پدا ہندن کیمپ چلیک اور اوکا پد لانگ مارچ شروع مریک۔ دا تحریک نا اولیکو فیز مریک۔ دا اولیکو فیز ٹی بالاچ نا میت و 7 دے نا دھرنا نا بے 6 دے دھرنا تننگ مریک اور اوکان پد دا لانگ مارچ شروع مریک۔ لانگ مارچ تربت آن ہلیس ہوشاب، بالگتر، اوکان مونی مرسا پنجگور، پنجگور آن پد ناگ، بیسیمہ، گریشہ، نال، خضدار، سوراب، منگچر، قلات، مستونگ اور مستونگ آن کوئٹہ بریک۔ دا پورا کسر اٹ نن نم کل خنان کہ ریاست اخس ہفاخو مریک، اخس دا ریاست ہرپشی مریک۔ حالانکہ داڑے کس ئنا دوٹی توفنک مفک، حالانکہ دا کس ئنا دوٹی ریاست نا پرغنگ نا مطالبہ مفک، ولے ریاست خوف زدہ ءِ۔ ریاست خوف زدہ ءِ کہ اونا نن تو اسہ رشتہ ءِ، ظلم ئنا رشتہ ءِ۔ ریاست خوف زدہ ءِ کہ دا ظلم ئنا رشتہ پن نا پین ہچو رشتہ اس سلیپک۔ دا ریاست تو ننا کہ ظالم مظلوم نا رشتہ ءِ، دا رشتہ پننگ نا خوف آن او جاگہ جاگہ دا قافلہ نا کسر ءِ تورک۔ کنٹینر خلیک، ڈیتھ اسکواڈ والا تے سلیفک، پولیس تے سلیفک، سوراب نا پد سنگت آتے گرفتاری نا کوشش مریک، کوئٹہ آن خڑک ہزار گنجی نا کنڈ آ گرفتاری نا کوشش مریک، ولے دا بلوچ نا قافلہ ءِ بلوچ سلیپک۔ شال ٹی مسہ دے دھرنا آن پد دا قافلہ راہی مریک۔ شال ٹی مسہ دے نا دھرنا آن پد قافلہ راہی مریک، ہرا بارکھان، رکھنی، کوہلو، ڈی جی خان، تونسہ، ڈیرہ اسماعیل خان، ہموکان مرسا کائک اسلام آباد ءِ سر مریک۔ اور اسلام آباد ظالم تینے امر پاش کرے، نن نم کل خنان۔ اسلام آباد میدان کربلا جوڑ مس۔ اسلام آباد دا پیرنگا لمہ غاتے کہ میدان کربلا جوڑ مس۔ دا یخ انگا شام ٹی کس ئنا دوک لڑزتوس کہ نن دا چنا تیا دا یخ ٹی دیر خلینن۔ کس ئنا است ٹی خوف تولتو۔ کس ئنا است ٹی خوف تولتو کہ دا پیرنگا عاجزا لمہ آتے گرار بس ٹی بٹر۔ بایدے اوفتا دوک لڑزوسر۔ بایدے اوفتا است اٹ خوف تولوسس کہ دا اسہ قوم اسے نا نمائندہ غاکو، دا چار بندغ افس، چار خواہوک افس، دا اسہ قوم اسے نا نمائندہ غاکو، دا نسل کشی نا خلاف بش مسنو۔ اینو نن دافتے دہن گرنہ خسنہ، پگہ دے او ہم ننے گرور خسور۔ دا ننا ضبط ءِ، دا ننا برداشت ءِ۔ اینو نن ہم اوفتے گرنگ خسنگ کینہ، لیکن نن پانہ نہ، نن نمے آنبار ظالم افن۔ نن تینا ہواری اٹ، نن تینا سوگوی اٹ نے کمزور کرون، لیکن نا زیہا نے آنبار ظلم کننگ کپرون۔ دا قافلہ اسلام آباد ٹی بھلو جبر اسے نا مون ءِ تورے۔ مسہ دے آن پد قافلہ تینا ہموڑے کیمپ ءِ خلک، ہراکہ 32 دے توسر احتجاج ءِ۔ 32 دے نا احتجاج ءِ ریاست بننگ نا تو کوشش کتو، لیکن اوتا مونا ڈیتھ اسکواڈ نا کیمپ اس خلفے۔ ڈیتھ اسکواڈ نا کیمپ خلنگا، مسلسل بندغ آتے ہراس کننگا، اُراتیا چھاپہ خلنگا۔ The demand آتا خلاف ملک انا وزیر اعظم و وزیر داخلہ مسلسل پریس کانفرنس کرسا کریر و اسہ دے دا نشان تتوس کہ دا لمہ غاتو، دا ننا نیاڑی تو ہرا قافلہ ءِ، او حق انا قافلہ ءِ۔ ڈاکٹر ماہ رنگ نا خلاف مسلسل پریس کانفرنس کرینگا، ننا سنگت آتے کل ءِ اوڑے بھاز تنگ کننگا، لیکن the demand آتے بننگ متو۔ اوکان پد دا فیصلہ برحق ئسک کہ نن واپس تینا ملک آ برینک اور دا ریاست ءِ نشان ایتن کہ دا بندغ 20 بندغ ءُ یا 100 بندغ ءُ، نی دافتا ظلم کننگ ٹی اس، نی ہوش کر کہ دافتا پد اٹ لکھ آ بندغ آک سلوک اریر۔ اور اینو دا جلسہ ہمودے ثابت کننگ ٹی ءِ۔ ریاست ہوش کے۔ ریاست ہوش کے، ماہ رنگ نا قافلہ تنہا اف، داڑے لکھ آ بندغ آک تولوک ءُ، دا وارثی کیرہ تینا لمہ غاتا۔ بلوچ یکجہتی کمیٹی the phase ءِ مدان مدان ہندن مونا درو تاکہ ننا قوم ذہنی حوالہ اٹ بھی تین پہ تین تو اوار مرے اور ہمو وخت اسکا دا جہد ءِ دننگ کن کہ اسکان دشمن دم درینگتنے۔